الله يطول عمرك. نفتخر فيك ونفتخر في صناعتك الله يطول وفي محتواك الاعلامي. والله انك فخر. الله يعافيك. رجل اعمال عبيد الجمعان. ونعم. انت والله قدوة. الله يطول. ونفتخر فيك. من طيب راسك. ونتمنى انك تجينا الشرقية ان شاء الله على خشم. على زيارة بإذن خاصة. الله. باذن الله. الله يبيض الله وجهك. يرحمك. يطول عمرك. الله يحفظك. ما شاء الله. الله يعافيك ويرحم والديك ويطول عمرك. ندورك يا عبود عدة الايام عد. الله يسلمك. عشان واجهك اليوم ما شاء الله عليك واجهنا. الله يطول عمرك. هذا من طيب. وعليك زود. الله يعافيك ويرحم والديك ويواجهك على كرم. طيب الله يرحم والديك. هذا الدرس ترى ما يجيبش. ونعم ونعم خلاص. اي والله ما تعداك طال عمرك. ما شاء الله يا حبيبي. اقسم بالله عريس. يحبك تعال. اقسم بالله عريس. يا حبيبي. كيف الحال؟ كيف الحال؟ بس انتهى. السلام عليكم. الله يبارك. يلا. يا مرحبا. الحمد لله تو طلعنا من الزواج. اسال الله العلي العظيم ان يوفقهم وحياه سعيدة ان شاء الله، ولا تنسونهم من دعاكم، والله يوفقهم ان شاء الله. ابو محمد واضح انك هلا وغلا. واضح انك تعبت من الزحمة. اي والله. ما شاء الله تبارك الرحمن، اشهد بالله جاهم حضور لا اله الا الله، يستاهل.